السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے جناب ولاگ دے وچ جناب میں اتھے آیا ودا اپݨے جنگل دے وچ۔ تہانوں اڳے وی پتہ ہے جناب، بھائی ہور دی ویڈیو بݨدی صرف جناب جنگل دے بارے دے وچ، شہرداری دے بارے وچ نہیں ویڈیو بݨ سڳدی، کیونکہ میرا علاقہ یار ایک سنسان جگہ پر ہے جس پر کوئی سہولت میسر نہیں ہے میرے پاس۔ جناب، اڄ میں ارادہ کیتا ہے، کیونکہ اڳے تہانوں ویڈیو دے وچ بہت کجھ وکھایا ہے، میں آکھیا چلو اڄ تہانوں اپݨے بور دا تھوڑا جیہا وزٹ کرایا ویسی۔ انشاءاللہ کوئی وزٹ دے وچ ٻہوں یار کجھ کباڑا اتھے تہانوں نظر آندا پیا ہوسی ویڈیو دے سامݨے دے وچ۔ جناب، میں دیکھاں چلدے ویندے ہیں، تھوڑی مال شال وی جناب اساں لئی ویندے ہیں۔ کوئی پٹھا باڑا تاں ہے کوئی نہ جناب، ہݨ گرمی پئی ہے۔ تے انشاءاللہ میں دیکھاں ویندے ہیں جناب، گھاہ شاہ جناب ہر شے سک سڑ ڳئی ہے۔ اللہ واسطے دیسی کوئی بارش آسی تے تاں ہی کوئی سبزہ، کوئی ہریالی شریالی ہوسی، ہر شے سکی سڑی پئی جناب۔ پچھوں میں اڄ لئی ودا اپݨی گائیں دو، صرف دو گائیں دے بارے وچ جناب۔ پچھوں ایہدے پئے گائیں او نظر آندیاں پئی نے۔ جناب، میں ہݨ چل کے ویندا پیا ݙیکھݨ۔ اس کھالی دے وچ آندا پیا پاݨی، صرف درخت کھالی شالی تے کوئی لائے ہوئے، سنی سڑا جناب۔ یار تے بور انہاں دا جناب چلدا کوئی پیا، جیڑھے بور شور چلیا۔ انشاءاللہ بور دے وچ ہی پاݨی شاݨی پاوݨ والا ہے، بہرکل چل ویسی، اللہ کریسی۔ سمجھ آئی نہیں؟ تے ہݨ ٻہوں پولی ٻہوں بندے اتارے جناب، اتھے جناب ویندے پر پولی میں تے ہتھاں لڳدی کھلوتی ہے، نظر آندی پئی ہوسی ٻہوں۔ جناب، ویندے ݙیکھݨ گاں ٻہوں یار مریندی ہے، میں ݙیکھݨ گاں کول ݙیکھݨ ونڄ چکر لیندا ݙیکھݨ، انشاءاللہ کوئی ہتھ شتھ لاوݨ ݙیندی نہیں لاوݨ ݙیندی۔ پچھوں درخت لڳے ہوئے ماشاءاللہ، کیونکہ حالے تائیں گرمی ٻہوں ہے، ویڈیو نہیں جوڑ تے بݨ رہی۔ انشاءاللہ جیڑھی اڳلی ویڈیو ہوسی تہانوں مکمل پروفیشنل دے نال ݙکھایا ویسی، کیونکہ ݙیکھݨ دے مال ہی بکھ توں مردا جناب، سکا ݙیکھو گھاہ کھاندی کھڑوتین گائیں، ویکھ سڳدے ہو۔ بارش آئی کائنی، جانور بکھ توں یار کے کڑونگ ہوئے کھلوتن۔ ایہ کوئی گاں شاں آپ نے رکھی ہوئی ہے۔ تے ٻکریاں آپ میں چریندا وداں، گاں شاں چریندا وداں جناب۔ تے انشاءاللہ ݙیکھݨ اڳلی گاں تاں کوئی لسی شسی ہے۔ گزارے دی پچھوں مال ودے، ٻکریاں ودین، بھیݙاں ودین۔ تے انشاءاللہ ہور وی گائیں دو چار ودیاں ہن۔ ٹھیک ہے جناب، تے ݙیکھݨ ملک شہادت حسین نال ملاقات تہاݙی کرینداں، کتھے اڄ کل مصروف ہن ݙیکھݨ جناب۔ پچھوں جناب ہک ٻکریاں والا شیڈو آندا پیا، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے، کیڑھا کم کریندے؟ ٻکریاں چرائیں۔ ہیں؟ ٻکریاں چرائیں۔ کتنے مال پالو لئی بنے؟ اے 50، 60۔ 50، 60۔ تے سکی جاہ تے ݙیکھ، سکی جاہ تے کیسے کھاویندے کھلے بڑے؟ اے گھاہ، او تے کیڑھا تھا؟ ہیں؟ اچھا، گھاہ شاہ اے کھویندے کھلوتن، مال شال تے چرا شرا ہے کوئی نہ۔ اللہ توں مینہ منگے یا کوئی نہیں منگے؟ منگے۔ چوکھا منگے؟ اللہ کول کئی منگے۔ اچھا، اللہ کول ٻہوں منگے تے اللہ کیا آہدے، بارش کائنی آوݨی یا آوݨی ہے؟ اللہ پتہ نہیں کیا آہدے۔ اچھا، اللہ کیا آہدے پتہ نہیں۔ اللہ کول ڳیا ہے کوئی نہ ڳیا؟ اچھا، ٹھیک ہو ڳئے۔ کیا ناں ہے؟ کاظم علی۔ اچھا، کاظم علی۔ تے سارا ݙینہ ٻکریاں چریندے، کہیں ویلے گھر ہی لے ویندے نے؟ گھر ہی لے ویندے۔ کس ٹائم؟ دوپہرے۔ دوپہرے گھر لے ویندے تے کجھ پاݨی شاݨی دی کیویں سہولت ہے تیرے کول؟ ہاں جی، ٹھیک سہولت۔ ہاں؟ ٹھیک ہے۔ پاݨی شاݨی مال نے پلا شلا تے کݨک شݨک کتھے گݙی ہوئی آوے؟ ہاں۔ چوکھے بور نہیں تھئی نہیں؟ 10 بور۔ ہاں؟ 10 بور۔ کݨک ویچݨی کائنی ویچݨی؟ نہیں۔ ہاں؟ نہیں۔ کس کن؟ کݨک شݨک ویچ لو۔ سمجھ آئی نہیں؟ ٹھیک ہو ڳیا جناب، میں ہݨ میں اپݨے ݙیکھاں دے درخت دا چکر مریندے، کٹائی شٹائی کرائے نے درختاں۔ اچھا، کٹائی کتے بھائی ٻکریاں کو سارے مون کرائے کھلے نہیں۔ تو بندے کے دوسرے تیرے نال کون ہے؟ شہادت حسین۔ ہاں؟ شہادت حسین۔ اچھا، ٹھیک ہو ڳیا جناب۔ جی بھائی جان، اساں پہنچ آئے میں کھجی کول، وچ کھجی وغیرہ لڳی ہوئی ہیں، صحیح برکت۔ ایندے وچ حالے بور شور مکمل کوئی تھیا، کیونکہ حالے تائیں جناب، اے کھجی دا حالے تائیں مکمل پروفیشنل نہیں تھئی، کیونکہ بچہ حالے تائیں جوان نہیں تھیا، اگر جوان تھیندا، ہݨ تائیں پھل پھول چائی کھلوتا ہویا۔ ہک ہور ہن میرے کول دو چار۔ چار کھجیاں، انشاءاللہ او تے وزٹ ہی کریسوں۔ تے ہݨ پچھوں تہاکوں نظر آندے پئے ہوسن ٹٻے وغیرہ، سکے اسمان دی، موسم جیڑھا بالکل کلیئر کٹ ہویا کھڑوتا ہے، صحیح ہویا کھڑوتا ہے جناب۔ تے مہربانی کرو جناب، میرے چینل نوں سپورٹ کرو انشاءاللہ۔ تہانوں میں ہݨ ویندا پیاں نلکے تے پاݨی پیوݨ۔ تے ملک شہادت حسین اتھائیں موجود ہے پاݨی دے وچ۔ ݙیکھݨ کے صورت حال ہے، چھوٹے درخت ٻکریاں کول بچوائی کھڑے۔ انشاءاللہ جناب، اساں نلکے تے پہنچ آئے، ملک شہادت وی موجود ہیں۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں شہادت حسین، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ اچھا۔ تے اڄ دے ولاگ دے وچ تہانوں وکھایا ہوسی مشتاق حسین دے پچھوں۔ تے ٻہوں گرمی یار، اس مہینے دے گرمی بڑی پوندی پئی۔ بڑی یار، زور زور نال پوندی پئی۔ نلکا یار کرنٹ دا اتھے لوا ہے، نلکا شلکے تے پاݨی شاݨی پیندا ہے، کوئی نہیں پیندا۔ پاݨی شاݨی پیندے پئے نلکے تے، ٻہوں گرمی۔ اچھا، گرمی ٻہوں ہے یار، دھک کڈھی کھلی۔ تے سݨا ہور کیا نواں تازہ، کیویں کم جا رہے تیرا؟ بس سلو جا رہے یار، بھائی سپورٹ نہیں پئے کریندے اکی۔ اچھا۔ یوٹیوب چینل تے سپورٹ اکی نہیں پئے کریندے۔ نہیں یار، مہربانی، اس نے ویوز شیوز نہیں آ رہے جناب، مہربانی کرو یار، دی سپورٹ کرو، کیونکہ گرمی دے ویڈیو تو بݨا رہے ہیں۔ گرمی یار بڑی ہے تے ویڈیو بݨا رہے ہیں انشاءاللہ۔ اچھا۔ تے سپورٹ بھائی دوست نہیں کریندے پئے۔ ایں سݨا کہ اڄ دے ولاگ دے وچ تساں کش تیار کیتی ہے، نویں ولاگ دے وچ اڄ تیار نے؟ تیار کیتی ہے کہ اساں بݨائی ہوئے پچھوں جیڑھا چھولے وکھیندے رہے، کݨک وکھیندے رہے ہیں۔ اچھا۔ تے اس توں بعد چھولیاں والا بھوں وکھائے۔ ٹھیک ہو ڳیا۔ ٹرالی بھری ہے وکھائے۔ تے ہݨ وکھاوݨے کہ ماہݨیاں تیار کیتیاں۔ ماہݨیاں تیار کی، ماہݨی نویں طریقے دیاں بݨائین ماہݨیاں۔ نویں طریقے دے انشاءاللہ۔ نویں طریقے دیاں۔ کتنیاں ماہݨیاں تیار ہوئیاں؟ جناب، چار، چار ہن۔ تے ݙیکھݨ آندے ہیں، چلدے ہیں، ماہݨی دی صورت حال لیندے ہیں، ول نلکے توں میں پاݨی پیوݨے۔ تے جناب، اے تے پاݨی پیتی کھلوتے، سݨا وت پہارو شارو لئی ودے ہیں، گائیں شائیں وغیرہ لئی ودے ہیں۔ انشاءاللہ ݙیکھݨ چلدے ہیں جناب، ماہݨی دی طرف سے۔ آ ݙیکھݨ چلدے ہیں جناب۔ ٹکر شکر لائے، ٻہوں گرمی دی سخت یار شدت ہے، کیونکہ اتھے گھاݨی وغیرہ بݨی ہوئی تہاکوں نظر آندی پئی ہوسی، اتھے بندے بݨائی ہے۔ بݨائی اتھے۔ بݨائی نہیں، تیار کیتی ہے ماہݨی۔ ماہݨی جے تیار کیتی۔ ماہݨی تیار کیتی ہے، اتھے بݨائے نے مٹی والی گھاݨی، ایندے وچ پاݨی پائے نے، پاݨی پا کے مٹی پا کے بھوں دی جل سٹی نے۔ اچھا۔ جل سٹ کے اتھے چا لائے نے۔ اتھے چا کے تے اتھے چا کے۔ اچھا۔ اڳے لائی آ۔ اے ٻیریں وی کھڑوتی ہیں، ٻیریاں والے پکیاں کھین، جیلے ٻیریں پک ڳئے، او وی بڑے وی آئی پی ماحول تے کھویسوں انشاءاللہ۔ ککر ویچ کے تہاکوں نظر آندی پئی ہوسن۔ دو کتنے ماہݨی ہن؟ ݙیکھ سڳدے ہو جناب، بھوں کٹھا کر کے ماہݨی تیار ہو ڳئی ہے جناب۔ اتوں لپیا نے بھائی بارش دی وجہ توں۔ یہ نہیں سمجھ آئی، اس ٹائم مکمل ماہݨی بݨ چکی ہے فل۔ میں اڳلی ماہݨی دے نال لکھݨے، کتنے منجی والے بندے کیا کریں؟ اے منجیاں دے نشان پئے نے ہیٹھوں۔ اچھا، منجیاں دے نشان آپ بن کے اتھے پرلے پاسے، ہک اس پاسوں، ہک پرلے پاسوں، ہک پاسوں سائیڈ تیار کر تے۔ ٹھیک ہے، ماہݨی جناب پچھوں منہ مسا اے ویکھ سڳدے ہو جناب، مسا اے تیار ہویا پئے۔ چھولیاں والا۔ اے ٻکریاں کھواوݨ واسطے، کیونکہ 6 مہینے توں بعد ہݨ تاں مال چھڑیا ہویا، تہانوں وکھایا کل والی ویڈیو دے وچ، اڄ والی ویڈیو دے وچ ݙکھایا۔ اے پچھلے سال والا بھوں انہاں کول موجود آہے، انہاں ویچݨا شیچݨا، کوئی اٹاں شٹاں لینیاں ہن، کیویں ڳالھ ہے؟ تے جناب، اے ہک چھوٹی ماہݨی پچھاں بݨائی نے، اے وی تہانوں جناب نظر آندی پئی ہوسی، کیونکہ اے چھوٹی ماہݨی ہے۔ تساں ٻئیاں ویہدے پئے ہوسو، وݙیاں وݙیاں ماہݨی نے، وݙی وݙی پنجاں چھیاں 10 منجیاں دی ہے، اے صرف چئوں منجیاں دی ماہݨی بݨی کھلی ہے۔ تے جناب، انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ آئے شہادت حسین کچھ بات کریں، تے انشاءاللہ ݙیکھݨ شہادت کیا۔ انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ ضرور ملساں تہانوں۔ اچھا جناب۔ جیڑھے بھائی یوٹیوب چینل ساݙے ویہدے پئن، ویڈیو ویہدے پئن، جلدی جلدی ساݙا یوٹیوب چینل سبسکرائب کر لین۔ اچھا جناب۔ تے بڑے سپورٹ نہیں کر رہے، پتہ نہیں کیا مسئلہ ہے یار۔ انشاءاللہ تہانوں اڳلی ویڈیو دے وچ مزید معلومات ݙتی ویسی۔ انشاءاللہ۔ تے ساݙے چینل دے نال تساں ساتھ ݙیݨا ہے۔ انشاءاللہ۔ میں ہݨ ویندا پیاں نلکے تے ݙیکھݨ پاݨی دا پیوݨے، تھوڑا جیہا گھٹ لیݨے پاݨی دا۔ اس توں بعد تسی آہدے تے پریشان تاں ہوندے ہوسن بندے بھائی، کیونکہ جنگل دا ماحول ہے بھائی، اساں شہر داری چ نہیں رہ سڳدے۔ انشاءاللہ۔ انشاءاللہ شہر دے وچ جاسوں انشاءاللہ، کل یا پرسوں دا پروگرام ہے۔ انشاءاللہ کوئی ویڈیو شیڈیو اتھے ونڄ بݨیسوں۔ تے اس توں بعد جناب دے وچ حاضری ݙیسوں پیش کرنی ہے۔ انشاءاللہ۔ تے ہݨ ݙیکھݨ کوکڑ ٻیر تہانوں وسیندے ہیں۔ کوکڑ ٻیر کھلی؟ کوکڑ ٻیر او کھلی۔ اچھا، کوکڑ ٻیر توں بعد وچ مسے بھوں اݙا شݙا نظر نہ آندا پئے۔ ادھا بھوں بھائی کٹھا ہویا پئے، کیونکہ ایندی ماہݨی نہیں بݨ سڳدی۔ تے بندے کٹھا شٹھا چا کیتا ہے تھائیں۔ سمجھ آئی نے؟ کٹھا کر کے انہاں آکھے بھائی ساݙے کول ماہݨی نہیں تیار ہوندی۔ اے آئے تھوڑا بھوں۔ ہاں؟ تھوڑا بھوں آئے، اس وجہ توں نہ ماہݨی نہیں بݨا سڳدی۔ اچھا جناب، میرے کول اڄ دی ویڈیو دے وچ۔ کل انشاءاللہ جیڑھی نویں ویڈیو بݨسی، انشاءاللہ۔ اوندے وچ بڑا وی آئی پی ماحول ہوسی۔ تے انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ کوں بارش دا مینہ ݙیسی۔ ہر شے بڑیاں گرمیاں یار، تھل اے تہانوں پتہ تو ہے، تھوڑا جیہا ݙینہہ نکلے تے ٹٻے تپ ویندے۔ ہر شے تتی پئی ہݨ، لو دی بڑی سردی پوے نا تے ٹٻے ٹھر ویندے۔ اچھا۔ اڄ کل ٹٻے نہیں نظر آ رہے تینوں نظر ویڈیو دے وچ؟ سر جی، لیکن ٹٻے ٹٻے نہیں تھئے بھائی، کاشے نے ٹٻے۔ اچھا، ٹیلے ہن سارے۔ یعنی کہ ٹٻے توں ٹیلے، یعنی کہ ٹیلے شیلے وغیرہ۔ انشاءاللہ ہݨ چھاں تے آ ڳئے، پچھوں ککر ہن، ککراں توں بعد نلکا ہے، نلکے توں ونڄ پاݨی ݙیکھݨ پیندے، نلکا چلدا، چلا کے وکھا۔ نلکا چلدا، ہݨ میں پاݨی پیندے۔ اچھا، نلکا چلدا ہے؟ ہاں۔ ٹھیک ہو ڳیا جناب، انشاءاللہ کل جیڑھا نلکا بند نہ کرایا پیا، چلدا رکھیا ہے۔ انشاءاللہ۔ ہاں؟ جے پاݨی پیوݨا تاں آ ونڄے۔ پاݨی پلاسو؟ ہاں، انشاءاللہ۔ چلدا ہے، ݙیکھ، چھک تے نلکا ہی ڳیا یار۔ جے پاݨی پیوݨا آ ونڄے۔ اچھا۔ پاݨی پی لو۔ پرندے شرندے واسطے پاݨی شاݨی باہر رکھیا کر۔ اے پرندے واسطے باقاعدہ میں آیا۔ اچھا۔ کیونکہ کھاݙا پہلے سکا پیا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ہݨ اسے بھرے مکمل ہے، کیونکہ ہݨ پاݨی وچ کھڑوتا ہے۔ اے پرندے شرندے آ تے پاݨی پیندے۔ پاݨی شاݨی بھائی پی رہے ہن پرندے، بڑی نیکی دا کم کر رہے ہن۔ اللہ انہاں نوں اجر عطا فرمائے۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔